nomenclature des alcools. Donc qu'est-ce que ça veut dire un alcool? Ce sont des groupements OH liés à une chaîne carbonée. Ils ont comme suffixe ol et comme préfixe hydroxy. دونك امتى كيكون عندنا بريفيكس وامتى كيكون عندنا سوفيكس؟ هادشي غادي نشوفوه في لو كا ديال دي شين كاربوني كي بورت بليزيور فونكسيون. دونك مثلا واحد لا شين كاربوني اللي فيها الكول وفيها الديد وفيها اسيد، هنا غادي نعرفوا فوقاش كنديروه بريفيكس وفوقاش كنديروه سوفيكس. بيان سور كنعتمدوا على واحد لو كلاسمون. دابا غادي نشوفوا غير الحاله ديال لي زالكول كوم سوفيكس ومن بعد غنتعرفوا على le cas dialogue comme préfixe. Donc, on a un exemple de nomenclature. Donc, par exemple, une chaîne carbonée OH. Donc, je devais numéroter ma chaîne carbonée de telle sorte que le groupement alcool possède l'indice le plus bas. Donc, 1, 2, 3, 4, 5, 6, 7. Donc il possède l'indice 2. Donc puisque 7, donc il s'agit d'un hepta. Heptane. Et l'alcool se trouve dans la position 2. Donc il s'agit d'un heptane de ol. D'accord? Deuxième exemple très simple, le CH3, CH2OH. Donc 1, 2, donc il s'agit d'un éthane, un ol ou bien l'éthanol. Un autre composé qui possède une double liaison, CH3, CH2, CH3, c'est double liaison CH2, OH. Donc je devais numéroter ma chaîne de telle sorte que l'alcool possède l'indice le plus bas. Donc ici, donc 1, 2, 3, 4 et 5. Donc la chaîne la plus longue, c'est celui-ci. Voilà. Donc, voici, c'est ma chaîne la plus longue. Donc j'ai un groupement méthyle dans la position 3, un groupement alcool dans la position 2 et un alcène, une double liaison dans la position 1. Donc je devais commencer par le groupement méthyle puisque je devais considérer le OH comme suffixe. D'accord? Donc c'est le 3 méthyle. Puisque j'ai 5, donc il s'agit d'un pente. La position de l'alcool, ou bien la position de l'alcène premièrement, puisque le OH c'est le dernier mot, c'est-à-dire le suffixe. Donc c'est 1, N. Et puisque la règle de l'hiatus, c'est-à-dire إذا التقى ساكنان فاحذف ما سبق، ما غاديش نكتب E. علاش؟ لأنه عندي في la position de ol. D'accord? Donc il s'agit de 3 méthylpente 1 N-ol. Donc ما يمكنش ندير N-ol. غادي تلقاو ليا جوج ديال لي voyelles, ce qui est impossible linguistiquement. D'accord? Donc je devais éliminer ما سبق. إذا التقى deux voyelles فاحذف ما سبق. والاكسون بيان سور غتكون هكا، نعاود نذكر بها. دونك ملي كتكون عندي E، لاكسون كتبع ديك الأو بحال واحد الفلاش. ملي ما كتكونش E، الفلاش كيطلع للفوق كيقلب عليها في السماء. D'accord? Donc 3 méthyl 1 N2 ol. Un autre exemple qui possède une cycle. OH. Donc je devais numéroter ma chaîne principale de telle sorte que le groupement OH porte l'indice le plus bas. Donc 1 à ce niveau là
Et le ce groupement là, ou bien ce diméthyl qui se trouve à ce niveau là, possède l'indice aussi le plus bas. Donc je devais suivre cette route et pas cette route. D'accord? Donc 1, 2, 3, 4, 5 et 6. Donc dans la position 3, j'ai deux groupements méthyl. Donc il s'agit d'un 3,3 diméthyl. Puisque j'ai un cycle A6, donc il s'agit d'un cyclohexane. Donc cyclohexane, d'accord, cyclohexane. Et l'alcool se trouve dans la position 1, donc c'est un ol. D'accord? Je pense que ça sera clair pour vous. Un autre exemple, le CH3, CH3, OH. Donc c'est une molécule symétrique, donc la même chose, soit que j'ai commencé de gauche vers la droite ou de gauche vers la droite, ça sera la même chose. Donc 1, 2, 3, un alcool qui se trouve dans la position 2, donc il s'agit d'un propane de ol. Et voilà un dernier exemple qui possède un dérivé halogéné et un alcool. Donc je devais toujours commencer. Voilà. Donc le 1, l'indice le plus bas au dérivé à l'alcool. Donc 1, 2. Donc il s'agit d'un 2-chloro. Donc j'ai 2 dans la chaîne principale. 1 2-chloroéthane. Donc il s'agit d'un 2-chloroéthane 1 ol. Ou bien 2-chloroéthanol. C'est la même chose. Donc ممكن نيجليجيو هذا le 1. Donc une fois نشوف éthanol نعرف بان la fonction OH جايه في la position 1. La nomenclature des composés aromatiques. Tout d'abord, قبل ما نبداو إلا طلبت منكم ديروا une représentation ديال la molécule C6H6. La formule brute ديالها هي C6H6. وطلبتكم ديروا une représentation ديالها avec des doubles liaisons. Donc bien sûr, ملي غنجيو نديروا une représentation, alors c'est pour les carbones doublement liés. Donc 1, 2, 3, 4, 5 et 6. ومن بعد نكملوا les hydrogènes. Donc chaque carbone نعطيوه hydrogène. المشكل اللي كنوقعوا فيه هو انه عندنا شحال من هيدروجين 1 2 3 4 5 6. الا جينا نديرو دو هيدروجين هنا غنصدقوا في سي 6 اشويت، وبالتالي جميع الاحتمالات الممكنه باش نمثلوا بها هذه الجزيئه كتبقى فاشله على طريقه خطيه. داكوغ، دونك ما نقدروش نمثلوا هذه لا موليكول هذه سو فورم لينيير. دونك الا لاحظتوا 6 الا زدت هيدروجين هنا وهيدروجين هنا غنولي كنمثل سي 6 اشويت. دونك غادي ديروا جميع التجارب باش تكونوا هاد لا موليكول افيك دي دوبل ليزون، وللاسف ما غاديش تلقاو شي حل باش دونك يمكننا نخرجوا بواحد الخلاصه ان هاد الجزيئه غير قابله للتمثيل. نفس المشكل وقع فيه عالم كيميائي سميتو كيكولي الماني، يمكن لكم تقلبوا عليه، كان حاول يمثل هاد الجزيئه سو فورم لينيير، عيا ما يدير في المحاولات حتى عيا داه النعاس. ملي نعس حلم واحد اللفعه افعى سيربون عطات الديل ديالها، عطات الزنطيط ديالها، هو ينوض في البلاصه هو يدير ديك اللعيبه ديالها بحيث بحال هذه هي اللفعه ياك عطات دارت وعطات الزنطيط ديالها. وبالتالي شنو هي عطات الزنطيط ديالها او عطات الديل ديالها؟ هادشي كيسينيفي لا فورماسيون دون نوفيل ليزون انتر سو كاربون اي سو كاربون، الشيء اللي غادي ينتج عليه
la molécule ديال البنزين. d'accord. donc il لاحظتوا la molécule ديال البنزين فيها كربون هنا، كربون هنا، كربون كربون كربون، voilà. ou chaque carbone lié avec un hydrogène. donc وهكا غنلقاو la représentation ديال la molécule C6H6. يمكن لكم تكتبوا في جوجل قصة اكتشاف البنزين ou l'histoire de la découverte de la molécule de benzène par le savant, par le chimiste كيكولي، وغتلقاو هادشي. دونك هادشي درناه فقط كتقديم باش نوصلوا لهاد لا موليكول ديال البنزين اللي كتسمى اروماتيك. دونك qu'est-ce que ça veut dire aromatique؟ دونك linguistiquement لغويا اروماتيك جايه من اغوم يعني رائحه، عطر. هاد المركبات هادو كيكون عندهم دي زودور سبيسياليزي ديالهم، داكوغ، كيكون عندهم مواد روائح كتميزهم. ولكن لا سينيفيكاسيون ديالها في الشيمي اروماتيك سيتادير سامبل ليزون، دوبل ليزون، سامبل ليزون، دوبل ليزون، سامبل ليزون. دونك تقدروا تلقاو هاد التمثيل هاد لا ريبريزونطاسيون، وتقدروا تلقاو ايضا اون اوتر ريبريزونطاسيون تري كونو اللي هي دائره. دونك علاش لي شيميست كيديروا هاد الدائره هادي، هاد السيركل؟ لان هاد لي زيليكترون هادو سون ديلوكاليزي، يعني كيتحركوا. دونك هاد لا ليزون كديبلاصا لهنا، وهادي تعاود ديبلاصا لهنا، وهادي تعاود ديبلاصا لهنا. دونك لي زيليكترون سون ديلوكاليزي. بوغ سيت ريزون كنمثلوا لا موليكول ديال البنزين بهاد الطريقه. Donc, ce sont des molécules renferment un ou plusieurs cycles. Le plus simple des hydrocarbures est la molécule de benzène. Les dérivés substitués du benzène constituent par le remplacement d'un ou plusieurs atomes d'hydrogène du cycle par d'autres atomes ou groupes d'atomes jouissant pour la plupart de la stabilité particulière associée à la présence du noyau benzénique. Donc, d'abord, nous avons la nomenclature de les composés. Donc, سمحوا لي خرجت على الموضوع شوية. Justement, باش نحاولوا نخرجوا على الروتين ديال القرايه. دونك ملي تكون عندي ان موليكول دو بنزين لاصق فيها ان غروبمون مثلا بحال لو كلور، دونك تو سامبلومون كنجي كندير كلورو، دونك شلورو كلورو، كنزيد عليها بنزين، سي ان كلورو بنزين. لنفرض مثلا عندي جزيئات لا موليكول دو بنزين لاصقه في هاد اللعيبه CH2 CH3. دونك هذا كله شنو كيتسمى؟ سي ان ايتيل. وبالتالي النومونكلاتور غادي نكتب ايتيل وغنزيد ليها بنزين، داكوغ. دونك نعطيو دوطخ اكزومبل بالنسبه لا نومونكلاتور ديال لي كومبوزي aromatiques. Donc هنا إلا لاحظتوا CH3. Donc il s'agit d'un méthyle benzène. هاد الميثيل بنزين عنده واحد النومونكلاتور par convention كيتسمى توليان. دونك اون فوا تسمعوا توليان عرفوا راه هاد لا موليكول. كاين ايضا هذا الا لاحظتوا هاد لو غروبمون كيتسمى ايزو بروبيل. علاش بروبيل؟ واحد جوج 1 2 3 بروبان. دونك ايزو بويسك راميفي، دونك سي ان ايزو بروبيل بنزين. وحتى هو عنده نومونكلاتور باغ كونفونسيون خاصه به كيتسمى كومان. d'autres composés دونك هذا كيتسمى
فينيل. دونك هذا سي ان groupement فينيل اللي فايتنا شرحناه. فينيل بنزين وعنده نومونكلاتور باغ كونفونسيون ديالو تا هو ستيرين. دونك اكيد نتوما دابا كتسائلوا واش ضروري خصنا نحفظوا هاد لي نومونكلاتور باغ كونفونسيون. دونك انا ما نقدرش نجاوبكم على هذا السؤال. علاش؟ لانه سا ديبون البروف. كاين دي بروف اللي الله يهديهم عزيز عليهم الحفاظه، دونك خاصك تحفظ ليه داكشي كما انزل وتحفظ ليه السميات. وكاين دي بروف اللي كيركزوا على دي ريغل دو نومونكلاتور، كيركزوا على اللوجيك ديال لي زيتاب. هادوك غيطلبوا منك غير هاد السميه هادي، ما يطلبوش منك هادي. يعني غيطلبوا لك واحد السميه اللي حاولتي تركب مجموعه من المعارف باش انك تستنجا. بحال هذا فينيل، دونك راه عرفناه با كونفونسيون. فينيل ديجا تدربنا عليه، دونك كنلصق فينيل مع بنزين، ولكن ما غيطلبش منك ستيرين. دونك نتوما باش تحيدوا الشك ولا بغيتوا انكم تضربوا لو ماكسيموم دو لا نوت، دونك سي ميو انكم تحفظوا هاد لي نون با كونفونسيون: توليين، الكومان، ستيرين. علاش؟ لحقاش بارفوا كيكونوا دي زيكزيرسيس كيعطيك فيه التوليين وما كيرسملكش لا موليكول، دونك انت خصك تكون عارف بان راه التوليين هو هاد لا موليكول هادي. دونك باش تحيدوا الشك وتجيبوا النقاط ديالكم وتفاليديو، دونك سي ميو انكم تحفظوا هاد اللعيبات هادو. ندوزو لدوطخ كومبوزي. فوالا، دونك عندنا هاد لا موليكول ملي كيكون عندها فيها جوج ديال لي سبستيتيون. دونك الا لاحظتوا هنايا النومونكلاتور هنا غندخلو لا نيميروطاسيون تو سامبلومون. نقدر نبدا من هنا سي لا ميم شوز. دونك 1 2 3 4 et ainsi de suite. دونك سي لا ميم شوز، غتعطينا لو ميم نومبر. دونك عندي 1,2 جوج ديال ديميثيل بنزين. دونك 1,2 2 ميثيل بنزين. موليكول واحده اخرى عاوتاني CH3 هنا، CH3 هنا. دونك 1 2 3 حتى هي سي لا ميم شوز، سوا بديت من هنا. ليسونسيال هو نبدا من ميثيل. دونك il s'agit d'un 1,3 déméthyl benzène et ainsi de suite. دونك كنلقى بزاف ديال لي موليكول. دونك نبقى نبدل هاد لا بوزيسيون هادي وغنلقى بليزيور نوم. دونك واحد القضيه مهمه ضروري خصنا نهضروا عليها، وهي لي بوزيسيون اون سيكل اروماتيك. دونك مثلا عندي هاد السيكل اروماتيك وعندي هنايا واحد لو غروبمون ا، يقدر يكون CH3، يقدر يكون C2H5، يقدر يكون بروم، كلور، اتسيتيرا اتسيتيرا. دونك هذا كيتسمى ان غروبمون دو ريفيرونس. هاد لو غروبمون دو ريفيرونس كيكون عنده 3 بوزيسيون بوسيبل. دونك هاد لا بوزيسيون هادي كتسمى لا بوزيسيون اورتو. هاد لا بوزيسيون كتسمى ميتا، وهذه اللي كتكون مقابله معاه كتسمى لا بوزيسيون بارا. داكوغ. دونك نعاودو مره اخرى نذكروا ملي كيكون هذا في اون شين، مثلا واحد لا شين كربوني خارج منها واحد السيكل اروماتيك. هذا السيكل اروماتيك كتسمى فينيل. وإلا كانت خارجه منها هاد السيكل اروماتيك كتسمى بنزين. داكوغ. دونك هنا سي ان CH2. دونك فينيل بنزين. الفرق بيناتهم هو ملي كطير له هاد اللعيبه هادي كيقول فينها وكيتسمى فينيل. داكوغ. دونك جوستومون بور فيكسي لي زيدي. دونك nomenclature des chaînes qui possèdent plusieurs fonctions. دونك اول حاجه غنبداو بها هو هاد الترتيب. ضروري خصكم تعرفوه الترتيب ديال البريوريتي. l'acide, la fonction acide est prioritaire على l'ester. l'amide, nitrile, aldéhyde, cétone, alcool, amine. هاد الترتيب مهم بزاف. علاش؟
لانهم اللي كتكون عندنا اون شين باغ اكزومبل ضروري خصني نرتبهم، خصني نعرف لا فونكسيون بريوريتير ولا فونكسيون مينوريتير. دونك بحال هنايا في هذا لو كا عندي شحال من فونكسيون، عندي اون فونكسيون acide carboxylique, une fonction alcool et une fonction amine. Donc il y a la fonction acide هي الاولى d'accord. donc باش كينفعني هذا الترتيب une fois نشوفها la fonction acide هي الاولى c'est-à-dire que هذا l'acide هذا غادي ياخذ suffixe d'accord و les deux autres غادي ياخذوا préfixe بجوجهم غادي ياخذوا préfixe. Donc l'essentiel هو نعرف la fonction prioritaire اللي بها غادي نختم لو نوم ديالي. دونك اوتوماتيكمون التسميه ديال هذا لو كومبوزي هذا غتكون كتبدا باسيد، وردوا البال الاسيد راه ماشي بريفيكس داكوغ الا حقاش كيكون مفصول، وغتكون كتسالى ب اويك داكوغ. دونك كتبدا باسيد كتسالى ب اويك. دونك هنايا كنجي كنعطي لا فونكسيون prioritaire l'indice le plus bas اللي هو 1. Donc 1, 2, 3, 4. Donc on dit une fonction alcool, la position 2, une fonction amine, la position 3. Donc puisque tous les deux, ce sont des fonctions minoritaires par rapport à la fonction principale acide, donc on a des préfixes. Je vais l'amine ou l'alcool. Donc le préfixe de l'alcool, c'est hydroxy. Ou le préfixe de l'amine, c'est amino. Donc في هذه الحالة ما غنعتمدش على الترتيب، غنعتمد على la lettre la plus proche de A هي اللي غنعطيها la prioritaire. Et donc je devais commencer par 3 amino. donc وردوا البال عطيت لها A. donc امينو سبقتها هي الاولى. علاش؟ لانها كتبدا ب وماشي لانها ماشي على حساب الا جينا كاع الترتيب غنلقاو ان لامين جاي مؤخر مينوريتير بارابور على الكول. دونك كنريزونيو باغ لا لتر داكوغ. دونك اون فوا كنلقاو لا فونكسيون برينسيبال تو لي زوتر فونكسيون كنريزونيو باغ لا لتر باش نرتبو. دونك 3 امينو. لا بوزيسيون 2 فيها الكول دونك 2 هيدروكسي دونك كنكملها هنا هيدروكسي. فوالا كنجي كنحسب لو نومبر دي كاربون دونك 1 2 3 4 دونك سي بوت هيدروكسي بوتان نويك كنلاقيهم. دونك هيدروكسي دونك هادي غتستحيدوها من غادي تكحزوها لهنا وتلصقوهم بجوج. دونك سي لاسيد 3 امينو دو هيدروكسي بوتا نويك. دونك مفهوم. دونك ندوزو ليكزومبل الثاني باش نزيدو نفهمو اكثر. عندي شنو سميت هاد لا فونكسيون؟ سي اون فونكسيون استر. الله يعطيك ستر داكوغ. وهنايا سي اون فونكسيون الديد. دونك كنجي لا كلاسيفيكاسيون كنقارن ليستر فين جاي هنا فوالا. دونك ليستر هي لا فونكسيون بريوريتير و الفونكسيون الديد فين جايه فوالا elle est minoritaire par rapport à l'ester. donc automatiquement la fonction prioritaire غادي تاخد suffixe ou la fonction prioritaire d'accord principale غادي تاخد suffixe ومنها غنبدا النيميروطاسيون donc 1 2 3 4 و la fonction minoritaire غادي نعطيوها شنو le préfixe voilà. donc le préfixe ديال l'aldéhyde كلشي كيعرفو c'est formyle. donc فين جاي donc désolé si j'ai fait une erreur donc هنا غنوقفو voilà. donc هذه هي la fonction aldéhyde فين جايه في la position 3. donc il s'agit d'un 3 formyle donc شحال عندي من كربون هنايا 1 2 3 donc il s'agit d'un 3 formyle propane voilà. donc propanoate de quoi de هاد لو كومبوزي اللي كيكون لاصق في او de M de méthyle d'accord. donc مفهوم. donc la fonction principale toujours كنعطيها suffixe و la fonction اللي جايه من مورا principale كنعطيها préfixe.
Voilà, donc نزيدو des exemples باش نزيدو نفهمو أكثر. دونك عندي هنايا هاد لو كومبوزي هذا عندي اون فونكسيون نيتريل داكوغ وعندي اون فونكسيون اميد. دونك في الترتيب لاميد جاي بريوريتير، دونك الا رديتو البال اميد عاد من موراه فين هو النيتريل. فوالا دونك سابق النيتريل، دونك لاميد سابق النيتريل، دونك اوتوماتيكمون لا فونكسيون اميد غنعطيها شنو؟ غنعطيها suffix puisqu'il est prioritaire par rapport à la fonction nitrile. La fonction nitrile غادي نعطيها شنو؟ préfixe. Le préfixe nitrile bien sûr شنو هو؟ donc le préfixe ديال nitrile comment il s'appelle? C'est le cyano. donc عندي هنايا 1 كنعطي 1 l'indice le plus bas de la fonction principale 2 3. donc كنلاحظ ان nitrile جاي في la position 3, donc il s'agit d'un 3 cyano. voilà donc شحال عندي من carbone 3 cyano propanamide, donc 3 cyano propanamide. donc ندوزو l'autre exemple. donc عندي هنايا donc عندي donc comment il s'appelle ce composé là? دونك هذا نخليوه من بعد. عنده واحد السميه اللي ما فهمتش صراحه كيفاش داروا لها، سميتو انيدغيد éthanoïque. donc je pense que c'est un nom par convention, donc غتنساو عليكم هذا l'exemple. voilà l'autre exemple. هنايا عندنا une triple liaison et une fonction acide, c'est très simple. donc toujours l'indice le plus bas كنعطيو la fonction principale 1 2 3 4. donc la triple liaison GF la position 2, donc il s'agit d'un acide. donc 1 2 3 4 c'est le but 2, d'accord. donc la triple liaison GF la position 2 but et in باش كنريبريزونطيو la triple liaison et weak, d'accord. acide but 2 et weak. donc ندوزو l'exemple المقبل التالي. عندنا donc ici j'ai donc H2C. voilà donc عندي هنايا deux fonctions, un cétone, voilà la fonction cétone, وعندي la fonction alcool. donc شكون اللي سابقوش cétone ولا الالكول؟ donc الى لاحظتوا cétone هادشي علاش مهم الترتيب خصكم تحفظوه. donc cétone سابق l'alcool. donc غنعطي الcétone le 1 2 3 4. donc l'alcool جاي في la position 4. donc le cétone puisqu'il est prioritaire غنعطيه suffixe, d'accord. ou l'alcool puisqu'il est minoritaire غنعطيه le préfixe, d'accord. donc tout simplement il s'agit d'un 4 hydroxy, donc le préfixe de l'alcool j'ai fait la position 4. voilà donc 4 hydroxy, ou le suffixe ديال cétone شنو هو؟ on. donc 4 hydroxy, donc on dit 1 2 3 4 but, une double liaison qui se trouve dans la position 2, but de on. donc on voit suffixe ديال la fonction cétone. donc نزيدو d'autres exemples باش نفهمو أكثر.
دونك غنكتب هاد ليكزومبل بالزربه، حاولوا تخدموا معايا تربحوا الوقت على ما نكتبوا. واكيد راكم كتيليشارجيو لي فيديوهات، تيليشارجيو بالصحه والراحه، رانا عيط فاليديو وبنقاط مزيانين. هذا هو ليسونسيال، ما شغلناش. اللي بغى تيليشارجي، اللي بغى يدير جيم يديرها، اللي ما بغاش ما يديرهاش. شغلكم هذاك، حنا تو سامبلومون كنبارطاجيو معاكم داكشي اللي تعلمنا. لا نريد منكم جزاء ولا شكورا ولا حتى اجرا. المهم عندي هنا هاد لو كومبوزي هذا. دونك شكون هما لي فونكسيون برينسيبال اللي فيه؟ عندي اون فونكسيون، كومون يسابيل سيت فونكسيون؟ سي اون فونكسيون استر، داكوغ، سي او ار 2 ام. دونك هذا هو داك لو ام اللي كنقولوا. عندي اون تريبل ليزون، اون دوبل ليزون و اون فونكسيون الكول. دونك tout simplement كنعطي l'indice le plus bas la fonction principale اللي هي استر. دونك 1 2 3 4 5 6. دونك شنو كنلاحظ؟ كنلاحظ ان تريبل ليزون جايه في لا بوزيسيون 2 و اون دوبل ليزون جايه في لا بوزيسيون 4 و اون فونكسيون الكول جايه في لا بوزيسيون 6. دونك هنايا l'ester elle est prioritaire par rapport à l'alcool. دونك l'alcool غادي ياخد préfixe و l'ester غادي ياخد suffix. دونك البريفيكس ديال l'alcool كلشي تعرفو. دونك جاي في لا بوزيسيون 6. دونك il s'agit d'un 6 hydroxy. Très bien, 6 hydroxy. Voilà. Donc hydroxy hex. Donc pourquoi hex? Donc عندي 6 ديال لي كربون في لا chaîne principale وعندي une double liaison في لا بوزيسيون 4. دونك كنبدا بها علاش؟ لانها او داكوغ سابقه في لوردر الفابيتيك. دونك ان فوالا. وعندي une triple liaison في لا بوزيسيون 2. très bien. شنو هو اللعيبه ديالها؟ هو ان داكوغ. وكنزيد هذيك اللعيبه ان وات. دونك باش ما نخربقكمش هنايا، دونك سي اي نو وات داكوغ. ان وات دو ام دو méthyle tout simplement. Donc voilà, c'est tout ce que nous avons. Et passons maintenant aux autres exemples. انتم لاحظتوا راه كنت ديجا كتب ضيعنا الوقت، كنت ديجا كتبو باش نخدموا عليه. المهم ماشي مشكل. ندوزو دابا لدوطخ اكزرسيس اللي كيعطيونا لو نوم ياك، وحنا خصنا نصاوبوا لا فورمول semi développé ou la développée, je sais pas. Donc l'acide 3 amino 4, c'est-à-dire qu'une fonction amine se trouve dans la position 3 et un substitution méthyle qui se trouve dans la position 4. Donc هنايا باش كنسهل عليا المأمورية كنجي كنشوف هنا acide. Donc la fonction principale tout simplement fait COOH. Donc باش كناخذ une idée على لو نومبر دي كاربون كي بوسيد اللي كاينين في لا شين برينسيبال، كنجي لهاد هكس. دونك اوتوماتيكمون كنعرف ان ما شين برينسيبال فيها 6 ديال لي كاربون، وكنجي كنتراسي لا شين برينسيبال. دونك 1 2 3 4 5 6. très bien. voilà. donc عندي 4 en weak, c'est-à-dire qu'une double liaison se trouve dans la position 4. Donc, ملي كنجي لهنا كنعطي لو 1 لاش لو كربون اللي فيه شنو؟ كنعطي لو 1 لو كربون اللي فيه لا فونكسيون اسيد. très bien. donc COOH. donc هنا خديت فكره على اسيد، بس حتى هنا حطيت فكره على لو نومبر ديال لي كربون اللي كيكونوا لا شين برينسيبال منين؟ من الهكس. داكوغ. دونك 1 2 3 4 5. ملي كنيميروتي تو سامبلومون شنو كنلاحظ؟ عندي اون فونكسيون امين في لا بوزيسيون 3. très bien. NH2. عندي شنو اخر؟ عندي 4 في لا بوزيسيون 4. عندي شنو؟ اميتيل CH3. très bien. شنو عندي اخر عاوتاني؟ عندي في لا بوزيسيون 4 une double liaison. d'accord. عندي une double liaison فين جايه؟ donc 1 2 3 4 5. donc 1 2 3 4 5. voilà. j'ai oublié un carbone. علاش؟ لان راه عندنا هيكس 6 ديال لي كربون. donc 1 2 3 4 5 6. voilà. عندي une double liaison في la position 4. voilà. هكا كنكون باسرع ما يمكن
tracite le composé ديالي بكل نجاح. ندوزو le deuxième exercice. Donc on dit 2 1 prime. Donc on a toujours كناخذ فكره على لو نومبر دي كربون ولو تيب ديالو واش لينيير ولا سيكليك انطلاقا من هنا سيكلو هيكس. دونك سيكلو هيكس عطاتني فكره على ان لو كومبوزي ديالي فيه ان سيكلو هيكزان. فوالا. وعندي هنايا اون عطاتني اون ايدي على سيتون. داكوغ. دونك سي اون فونكسيون سيتون. و بيان سور هاد لا فونكسيون سيتون هي اللي جايه في لا بوزيسيون 1. دونك تو سامبلومون غادي نعطيها هنا ونعطي لهنا لو 1 وندور نيميروطاسيون على السيكل ديالي 1 2 3 4 5 et 6. فوالا. عندي 2 في لا بوزيسيون 2. غنركز على 2. شنو كاين في هاد لا بوزيسيون 2؟ عندي فوالا انا خرجت عندي 1 بريم. دونك ها هو لو 1 بريم. شنو خارج فيه؟ كلورو ايتيل. تو سامبلومون غادي نخرج كلور من هنا وهنا غادي نخرج سي اش 3. دونك 1 بريم كلورو éthyle. Voilà. Donc, en cas de 1' chloroéthyle cyclohexanone.